اسبارست قف الله عليه قف اسبار وطال ماشي لو اركا لغديلا حتى محكمه لما جيلا ماشي لو اركا لغديلا اسبارست ما لا قاده كرو ما دعي كرتو ارنتاس لغا فوجيناد صاحبته اذا قاليغا وحن ربنا قلوب تدك ان ان الهالين الله اكبر الله اكبر الله اكبر ولله الحمد وحن مهد علينا ضمان ان الله يا انت كقيب قادتي هل جنكي لغو سو جري ان من كا قواريس تو ارغ خيسدا ديغانادي ان سو مرنا يا ديغانادا مانتا ان كو سوغان هبل لوغ خوري هادنا هدف كودا يا غوان كود يحي ديغانادا ديمن اني هادنا سدا سو كاله اي كا خوريان ديباتوين كا تاغان ساك دوان سوغيسن وا اوغنahay وريق دهر ان كو سو جيرناي صاحيبدينا كلان سو مريناي ميل كولاي لها لا فديا وا سو كوبينا ما بدينين ارغ خيسدا waxa ay yihiin isu sheegimeen waa ka dhagsanna sooma dhinac diineed waxay dadka u geysteen aan ogna dhinac dhaqan waxay dadka u geysteen aan ogna dhinac muwaadinimo soomaalinimo iyo muxuu ahaay sheegay tii muwaadinimo iyo tii biniaadinimo waxay dadka u geysteen aan ogna qof walba way ka warhaysa meesha ay joogtay uga warhaysa waxay suuliyeen dugsiyada quraanka waxay suuliyeen culimada diinki waxay xireen wax alaala iyo meesha lagu baranaayo diinta islaamka diinta horta suulinay ku ahaayay dhaqan kisaa soo kale waxay madnuuceen laba dhaqan inay meel isugu timaan alba laba qof oo binaad iyo deegaanada ku sugan iyo dhamaan deegaanada Soomaaliyeed ay heystaan dhaqan kale meeshaas ay ku tirtireen oo u dambeysay binaadnimada meeshii ka gaareen ogtihiin waxay barneesteen dhigii umada Soomaaliyeed waxay ku xudbeen sharafkii iyo ciskii cisigii dadka Soomaaliyeed lahaayeen waxay barneesteen nafti iyo maalkii dadka Soomaaliyeed lahaayeen waxaas oo dhan isu sheegimay waan rabaa oo ku soo koobay hadalkayga deegaanada aan soo marnay hadii hooyada Soomaaliyeed aabaha iyo gabadha Soomaaliyeed iyo wiilka Soomaaliye ay maanta faraxsan yihiin waxaan noo dhiman deegaano madaxa aanay wali kor u qaadin oo wali ay ilmeynayaan hooyoyinka Soomaaliyeed iyo aabayaasha iyo wiilasha iyo gabdhaha ku sugan wali ay ilmeynayaan oo ay ku jiraan gacantii arxanka dareed oo aad ogeedeen ma uga hal karna way cad ceedinayaan dhinac aan isoo eegoyaan cid ay ka sugaayaan waa Allah subhanahu wa ta'ala يا انتينا انت فديسا يا انت اذا لميت كه عيدن كقرنك ادين غرب تاغن هوراي غدال ادين كخيغا وعربا مركه صاحبته اذا قاليغا هدف كينا قفنا انو سن ايك ولا دالا ولا ديمنا يس تقال كين تان كوجرنا داد اد نوغو قيمه بدن وي دونا هو ديمه دونا داوع من دونا سببته اهل غنان كوجرنا سومهن واشهاده واشهاده علماء كفد واتي اهل الدين كان نو شيغاي كو اي ديلان اني اهل الجنه يهن كو ديلان اني اهل الجنه يهن marka walwalgay weyn kama qabno cida dhimanaysa oo shahiideysa ilaahay xaqiisan bana xariis uga rijeeynaaba takaraale taliyaha ciidanka dhulka saddex bilood oo operationka inta uu socdo kamid ahayd wuxuu fadhiyay gobolka Hiiraan bisha kalena wuxuu fadhiyay gobolka Shabeellaha dhexe oo marna cadala fadhiyay marna aad iyo bal fadhiyay meesha aan maanta taaganahay iyo takaraale cadawga meeshan xabada uga soo bilowno 500 km ay isu jiraan 500 كيلومتر على سنة دي فينا عيار ميا ده ده المتا تدكو وضع في رمايا انت يلا كان انت يكسوس عطي لما له ان مساعدة وها حالة كبحدي ان كبضن سدح كن عدا وها حالة كبحدي او واحد انتي اي واحدة وعمي اي واحد فر حدا ها دور كوجرة اسو كوجرة اي واحد سديبي او قعنت عيدا مدى قرن كيسو سديبي اي واحد ولدو ما ليسان ايو كو هذا جنرال كو كهد ليا او ولدو ما ليسان ايو او رجاك لكوجرته وعن ربا صاحب هذا اذا قالي هو كو ورت هدف كين انو سنه قرسومين اد مي فانتين ما عدا وغانو هيلناينا واخ كاستا او فيلا او عدا وغا غان سينايا وا مدنو وا كلون ربا كو شلاينا هويينكا يا ابياشا ان قاداي اي شرف كور اي عيسو كور كو خد غدباي اي دغسيادو قران كا خيري اي هانتيدودي معنا دارادا كو قادانايي اي ان قابتا كو هايا ددكا مانتا اني سن شلا اهليسن اهين ايسن نكون بين اي نو شيغيان وا قائمين نفا قبت من لا اقبلاي laba qaybood isugu jiraaya horta waxa hor yaala ama waa inay isdhiiban ama waa inay dhintaan haday isdhiiban procedure ay leeyihiin dawladdu nidaam ay ugu tala gashay heeyada ku shaqale meeshaas la marsiina meel kale mari karaan horta ma jirto ogaada madaxweynaha jamhuuriyaddu waa ku baaqiyay wadadaasna laga ma leexan karo qof kasta ama in yar u shaqay ama in badan u shaqay ama baad dadka ka qaad midaa wuxuu ku leeyahay waa ku imaana wuxuu ku leeyahay anigu shalay kuma qanacsanayno qabiilka iyo waday ii geeyayna waxay dhahayna nabadoon ka noqo okay markii hore waa lagu geeyay markii aad gashay maxaad noqoto markii aad gashay ayaga lagu geeyay kadib
حي كوجشوبان أي واحد كوجشوبان مين نقانا وأكوسه بينينا هذاي رون تاتو نضيف نقطتنا كل هذا كوش قدر أكوسه بحناننا هذي نقوه يسنا كرب كاج الله قالوا وهذه جاي ملاك حاجة تاس مركا أيضا هل كاسي كوس عن إيسا هذه إلهي أقولات وعند ديدنا هم كان ساس لهاي مدى الله سوق أنا مد كلا إيمانه وحوله نيو علي ونيو كان أنا أجاي إسكت دواء وتلف إيسو دير جريو واجي أن حاجة جوجني نو واي ما جرت صاحب ما جرتو والله قبتي والله قبتي ما لا شقد إيسو تهاي ماشي شقد إيسو هذا اللي جينا وركاس سوق ما عدو هذا الدم بكم الدم يري كريو سرا كيشا الله قدام بينا دتك هجانك أها الله قدام بينا هيا ده هكوش قدر لهنا جارسينينا هذا هو نوكي أنا. ديجان هذا أنسيس عنه وأنا دي فينا هنا. ديجان كستولة تجاي تولا كستولة تجو. دلقة هيا يا قنورت. دلقة ما جرنا إيسان. دلقة لو جم تيجي كره ديجان كإن لقى بحيو ولا جم مارمان. سي ديجان كنا قدام بيا ونديف ونقطان. فاري. قولي جم مركز أدو عاو حبها كريوني. نيو نيو جور ما تيجي دون تا عاو دور دي سوا سوكا إيسان نيو ماشي جور. وحاسس كده أديك. ترتيب ولا صعدة. حاجة ولا جسوا قدبي. هيرا أنا لقى صوب اللعبة هيرا ولا لقى سوقد تيم كقلبات ككسو عضي وعي كجرا عن الجدود حدود كاري قلة أنا جانا حتى ماشي أنت جانا هاي أفرج 8 كيلومتر ينوجر تاع حدود كقبل كقل الجدود أفرج 8 كيلومتر ونوجرة